صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. سارے مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. جدیا من پاک دی جھولی وچ ماری چمک سراج منیرے میں منت لئی مومنتے خود آکھی ذات قدیرے سر تاج لولاک دبا کے آئے کائناتوں دی جاگیرے وحافظ بخت حلیمہ دے جندہ پیتا مدنی کھیرے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. دل میں کسی کو اور بسایا نہ جائے گا دل میں کسی کو اور بسایا نہ جائے گا ذکر رسول پاک کو بھلایا نہ جائے گا دل میں کسی کو اور بسایا نہ جائے گا. کہتے تھے یہ بلال تشدد پہ کفر کے کہتے تھے یہ بلال تشدد پہ کفر کے عشق رسول پاک کو نکالا نہ جائے گا دل میں کسی کو اور بسایا نہ جائے گا. ہم کو جزا ملے گی ہم کو جزا ملے گی محمد کے عشق کی دوزخ کے آس پاس بھی لایا نہ جائے گا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری. واہ. دل میں کسی کو اور بسایا نہ جائے گا وہ خود ہی جان لیں گے وہ خود ہی جان لیں گے بتایا نہ جائے گا ہم سے تو اپنا حال بھی سنایا نہ جائے گا دل میں کسی کو اور بسایا نہ جائے گا. منقبت حسین احسان مانتا ہے زمانہ حسین کا احسان مانتا ہے زمانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ حسین کا جس کے قصید آیتیں جس کے قصید آیتیں تطہیر نے پڑھے ایسا بنایا رب نے گھرانہ حسین کا چیخا ہے جس کی ضرب سے چیخا ہے جس کی ضرب سے ہر دور کا یزید
ایسا بنایا رب نے نشانہ حسین کا میں سننے ہوں اس لیے ہوں میں شبیر پر فدا پایا ہے عشق میں نے یگانہ حسین کا حب حسین سے ملے جنت میں داخلہ دیتا ہے چونکہ جنت نانا حسین کا احسان مانتا ہے زمانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ حسین کا تھوڑی جی حاضری واسطے نظر سروی صاحب ولی بعد جناب بلال صاحب اشرف صاحب محمد کامران یہ چارناد خان 20 منٹ ٹائم میں 5 منٹ حاضری ہو سی انشاءاللہ محمد کامران صاحب دی محمد اشرف صاحب دی تے بلال صاحب دی بس یہ 5 منٹ حاضری پھول کو سمجھو کلی کو سمجھو پھول کو سمجھو کلی کو سمجھو تکبیر کامل ولی کو سمجھو پھول کو سمجھو کلی کو سمجھو پیر کامل ولی کو سمجھو رود مشہد نجات جانا بغض چھوڑو علی کو سمجھو رود مشہد نجات جانا بغض چھوڑو علی کو سمجھو جو بغض چھوڑو علی کو سمجھو وتقائی صورت بچا نظر پوے یہ خیال جو ہے ود پندے ہیں کدی اون جاتے کدی این جاتے ہر دار کھڑکائے ود پندے ہیں کہے خرائط چپائی کشکول جبیچا کہے جھڑا کالائے ود پندے ہیں اور سب ساڑا پیشہ نہیں تجھے عشق پنائے ود پندے ہیں تجھے عشق پنائے ود پندے ہیں مسوم مردے مسوم ہوندن مسوم مردے مسوم ہوندن شوم شوم ہوندن علی دے دشمن دے سنگ نہیں ہوندے آدتاں تو معلوم ہوندن آدتاں تو معلوم ہوندن مقتد ہٹن میں سیدہ جی حاضری درود پاک پاک محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری پیر سید معین الدین شاہ صاحب القاظمی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری پیر سید معین الدین شاہ صاحب القاظمی تمام دوست تشریف رکھو بہت جو بس مختصر ٹائم ہے مختصر دی حاضری پیش کرنا بے نظر حسین مال انشاءاللہ انہیں بعد 4 میں رکل سنا خان مومنہ دا پیر تے نبی دا ہے بیرا مومنہ دا پیر تے نبی دا ہے بیرا شان رب جتا بابا حسنین دا لقب مرتضی علی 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 مومنہ دا پیرا آکی رسالت اے بابے اے دیکھنا علی دا مصباب ہے دیکھنا علی دا مصباب ہے ذکر نام مومنہ درودی ہے غذا شان رب جتا بابا حسنین دا لقب مرتضی علی علی مومنہ دا پیرا سوالی جو کتارا دے دیتیاں لڑے اٹھ پہارا دے دیتیاں سوالی جو کتارا دے دیتیاں لڑے اٹھ پہارا دے دیتیاں پالتے وچ نظر دا اے نور مل گیا شان رب جتا بابا حسنین دا لقب مرتضی علی علی مومنہ
یا علی دا ورد رکھ زبان دیا تبلیغ خارج شیطان دیا نعرہ مار حیدری لہبی کو بھجا شان رب کتاب بابا حسنین جل لقب مرتضی علی علی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ او سوڑ سو کو دیندہ پے لا حزن جن کو دیندہ پے بھوک مرن دلا دے زفر ہسے بس یار دے منہ تو دیندہ پے بھوک مرن دلا دے زفر ہسے بس یار دے منہ تو دیندہ پے کل عالم مخلوق تے محبوب دشائی ہے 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 رب صدقے جیندے ساری چا کائنات بنائی ہے رب صدقے جیندے ساری چا کائنات بنائی ہے رب صدقے جیندے ساری چا کائنات بنائی ہے کل عالم مخلوق تے محبوب دشائی ہے کوئی من یا نہ من مگر گالتا سچ ہے کوئی من یا نہ من مگر گالتا سچ ہے رب ہوئے کتے مدنی جڑی گال علائی ہے رب ہوئے کتے مدنی جڑی گال علائی ہے کل عالم مخلوق تے محبوب دشائی ہے لت سجکوں علایا بن چاندر دکھایا لت سجکوں علایا بن چاندر دکھایا اختیار دیکھو سون فقط انگلے ہلائی ہے اختیار دیکھو سون فقط انگلے ہلائی ہے کل عالم مخلوق تے محبوب دشائی ہے حبدار جڑا بندا گیا آل نبی دا حبدار جڑا بندا گیا آل نبی دا وچ قبر حشر ہوندے کیتے ساری بلائی ہے وچ قبر حشر ہوندے کیتے ساری بلائی ہے وچ قبر حشر ہوندے کیتے ساری بلائی ہے کل عالم مخلوق تے محبوب دشائی ہے گزارش ہے مہربانی کر کے پنڈال تشریف ہی نہ سن اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میرے بھائی دوست اور بزرگوں نوجوان ساتھی السلام علیکم کیوں ساری جان نہیں آل نبی اولاد علی پیر سونے مرشد انہوں میں سونے مرشد ہیں سامنے مرشد صاحب ہیں انہاں دے دعائیاں نال انہاں دے داڑے دے انشاءاللہ ذکر کرے سوں جھم جھم کے درود جتنا پڑھ دے رہا سو سونے ثواب ملتا رہا سی آگے جھم جھم کے درود میں انشاءاللہ نال سنا ہوں صلی اللہ علیہ یا رسول وسلم علیکہ یا حبیب اللہ کیا دساں نبی دی توجہ ہے کیا دساں نبی دا شان ہے کیا دساں نبی دا شان ہے کیا دساں نبی دا شان ہے جن شان وچ قرآن ہے کیا دساں نبی دا شان ہے کیا دساں نبی دا شان ہے جن شان وچ قرآن ہے کیا دساں نبی دا شان ہے کیا دساں اندھی عظمت دیاں
کیا باتاں اندے عظمت دیاں کیا باتاں جندے ذاتو تے صلواتاں پڑھ دے خود یزدان کیا دساں نبی دا شان جندے شان وچ قرآن کیا دساں نبی دا شان حق دی توحید ہے الجھن وچ اندرام ربنا مولا یہ روز فتح دا علم لگے او فاتح وار ڈکھا مولا جندی چمک پھلا کتر خوچی رے جی تلوار چلا مولا مشتاق علی دے او جنگ دا ساکو دیدار کرا مولا کیا دساں نبی دی شان ہے جندے شان وچ قرآن ہے کیا دساں نبی دا لب یقوتی کھولے واللہ ایند موتوں بولے اللہ توجہ ہے جیرے شاید سمجھ جڑائیں لفظ انہوں کو سمجھ جاندی بے تو ستو سبحان اللہ کو لب یقوتی کھولے واللہ ایند موتوں بولے اللہ لب یقوتی کھولے واللہ ایند موتوں بولے اللہ مومنان دا ایمان کیا دساں نبی دا شان ہے جندے شان وچ قرآن ہے کیا دساں نبی دا شان ہے جندے پنج تن پا جندے پنج تن پا کتے ایک بولن قدمی مادن قدی اینادن جندے دردی خاک پاک شفا کتوں مرجل میرے نادن جندے نادینا جو نماز کرے اکو عرشات سکلے نادن ناشاد دے دین کو پتر رتے اکو مومن لو کو سینادن کیا دساں نبی دے شان ہے رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ مجرم ہو تم عشقوں سے دھوتے ہوئے آؤ در تواب پہ روتے ہوئے آؤ در تواب پہ روتے ہوئے آؤ مذکور ہے قرآن میں توبہ کا طریقہ مذکور ہے قرآن میں توبہ کا طریقہ محبوب کی دہلیز سے ہوتے ہوئے آؤ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ درود پاک خدا بنا کے محمد
जग वसाया है। खुदा बना के मोहम्मद जग वसाया है। जहान सारा मोहम्मद दे लई बनाया है। खुदा बना के मोहम्मद जग वसाया है। जनाब आमना ढेरा वधाइयाँ होवें। जनाब आमना ढेरा वधाइयाँ होवें। हजार खुशियाँ ते खुशियाँ सवाइयाँ होवें। खुदा ने गोद तेरी विच नबी खलाया है। खुदा बना के मोहम्मद जग वसाया है। मिलाद आका ते अब्दुल्ला घर मुनादी। मिलाद आका ते अब्दुल्ला घर मना दिए। नबी दादत चाचा बड़ा मिला दिए। जिना हुजूर दे आया सौ उठ कुहाए। नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी। अली वाह वाह, भला पढ़ से। जिना हुजूर दे आया सौ उठ कुहाया है। खुदा बना के मोहम्मद जग वसाया है। और खुदा ने यार दिया मद ते पुत्र वंडे ने। लवाए काबे दी छत ते हुजूर झंडे ने। नबी है आयत इंज जशान रब मनाया है। खुदा बना के मोहम्मद जग वसाया है। अजी मिलाद मनावा के झुमरा पावा मैं। अजी मिलाद मनावा के झुमरा पावा मैं। नबी दे आन दे सेरे तराने गावा मैं। खुदा दे नूर ते चानन दा होया साया है। खुदा बना के मोहम्मद जग वसाया है। माशाअल्लाह। दो शेर। कामिल पीर करीम हो दिन। कामिल पीर करीम हो दिन। मैं नाल हजार अदब आखा ला उज़न हो दिन। ला खौफ हो दिन। ईमान अखा मजहब आखा। गुफ्तार कमाल है काल अल्लाह। हर कौल रसूल दे लब आखा। दिल शाद में खौफ शरीयत दा। फर सकदा निमी ना ता रब आखा। मुअज़्ज़म है दो जगते नाम मोहम्मद। मुअज़्ज़म है दो जगते नाम मोहम्मद। है नबियाँ तो आला मकाम मोहम्मद। मुअज़्ज़म है दो जगते माशाअल्लाह, जज़ाकल्लाह खैर। मोहम्मद। मुअज़्ज़म है दो जगते। अता होवे तौफीक
حبشی دے وانگوں عطا ہووے توفیق حبشی دے وانگوں مثالی کراں احترام محمد مثالی کراں احترام محمد ہے نبیاں تو اعلیٰ مقام محمد معظم ہے دو جگتے